مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. یم یتی شینس منز انتہی دشوار پکن چھ مگر تم پتی یم شوق ولس دور دراز علاقہ پہ شین مانڈا مانڈا شوہک نہ کانہہ پرواہ تری ہند نہ کانہہ پرواہ تو سپد یتن سری جمع یہ زنت یتن اہس ریتس پہ روحس ملان تراوت تو سکون یہ ریتس چھ ونان ول عاشق ونان یہ ریتس اہس پوشان یہ سکون کلب یم چھ طریقت چہ مجلس یمن طریقت چن مجلسن مز روحس سکون چھ ملان دلس قرار چھ یوان بہرحال دعا کرن برونہ کر بہ گوش گزار کہ اس اس یوٹیوب چینل پہ ترومت حضرت امیر اکشہ کاشینی رحمۃ اللہ علیہ کورس بیدار پیرن پیرن تر مجھے اخ نقط تر کر میں پنہ کم علمی مطابق کم ضرفی مطابق تو وقت کی کم آسن سبب تم سورسز ونک گنٹہ وادن ہوں ات پہ تر بیان انتہائی بالکل تخفیف کرت مختصر مختصر بیان کرت حضرت امیر اکشہ کاشینی رحمۃ اللہ سہ بیان یہ کہ سنس سلسلس وابستگی حضرت امیر اکشہ کاشینی رحمۃ اللہ سنس تات کلامس مز مش تم سات ووت کہ بہ کر ات نقطس تہ باوت کورس بیدار پیرن پیرن دستگیر ام پہ اس اکی جی تر مے دم حب اللہ حب اللہ نب اللہ بظاہر حضرت امیر اکشہ کاشینی رحمۃ اللہ علیہ بیکی جی ات کلامس باوت کرم فرموک عیال اللہ خلق زاد کیا صراط اللہ تیچ مان صراط اللہ مے دم حب اللہ بظاہر خلق اللہ مے دم حب اللہ تو کیا گو عیال اللہ خلق زان صراط اللہ تیچ مان یہ اخ سہ نقط اس عام انسانی ذہن تو مریدن ہند ذہن من سہل سہل چھن ات کر بہ مختصر الفاظ من تھوڑا تشریح تاج دار کائنات حدیث مبارکہ روی حضرت انس بن مالک حضرت انس بن مالک کر روایت کہ مے بوز از زبان درفشان جناب سروری تمو فرمو الخلق عیال اللہ اس خلق خدا چھنا یہ سوری خدا سن عیال کیا چھو خلق خدا خدا سن یہ کس فرماوان تاجداری الخلق عیال اللہ خلقس من مسلمان تلقس من مسلم نان مسلم مسلم مز کان رود شاہ کان بادشاہ کان زین شاہ کان مرد شاہ
کہا امیر چھا کہا غریب چھا یہ چھو پت مسلمان ایسن یا غیر مسلم ایسن عیسائی ایسن یہود ایسن بودھ ایسن سکھ ایسن ہند ایسن کن تہ دھرم کن تہ مذہب کن تہ ملت ایسن یہ چھو سوری کیا خلق اللہ خدا سند خدا سند کیا بہت چھنا سیری کریم خدا عیسائی ما دپن اس ما ہیکو عیسائی ان دپ تو چھو نو خدا سند خلق یہ جن خدا سند خلق یہود خدا سند خلق یہ ہند خدا سند خلق یہ باپ تہ خدا سند خلق رخ تہ خدا سند خلق مرد تہ خدا سند خلق زین تہ خدا سند خلق یہ سوری ایمن تمام خلق مالک چھو خالق چھو ذات پاک حضرت وینی خلق خدا گو خدا سند کیا گو خدا سند فرموک یحب اللہ من یحب عیالہ سو عرش وول خدا چھو تی سٹور تھاوان یس تہندس یت عیالس ٹور تھاوان کتھ ٹور تھائے خدا سندس یہ خدا سند عیال کس چھو خلقت خلقتس مز ما مسلمانی یس خلقتس مز چھ ساری ذریات انسانن ہز یہ مسلم چھا نان مسلم چھا یہ نماز گزار چھا یہ بے نماز چھا یہ ثواب گار چھا یہ گناہ گار چھا یہ تقوی گزار چھا یہ بے تقوی چھا یہ ساری چھ کیا خدا سن آیا خدا سن آیا خدا چھو امس کرن پسند یس خدا سنس عیال آسہ امی ون مرک صبن دپن عیال اللہ خلق زا صراط اللہ تیز ما مے دت نم حب اللہ بظاہر خلق اللہ مے دت نم حب اللہ بظاہر مے دت خدائن پنن محبت پنن محبت ترونم دلس مز قلب سندر پنن انس بظاہر چھ تمہ شکل یہ کہ بشس تہندس خلقتس کران محبت کت کنی اس میرے بادشاہ کران خلق خدا اس محبت بارہا اس میں عرض گزار سپدمت کہ بس پنس پیر مرشد نش بارہا بوزان کہ یل گھان اس فقیر ملتن ہندس صحبت مز رات اس تک گزاران پتہ اس تم آسان راتس ساری شنگا دور دراز علاقہ پٹھ اس آسان لوک آمت پائدل شامس سارے لنگر مز کھیوان چوان اصل پاٹھی سارے تراؤن آرام پتہ نظر دیوان ساروی آرام ترو ات پن جائے نماز پہ بہان تو رات رات ودا منگ منگ کر ات تھوت تلت زار پار کر پروردگار عالمینس فرمان مون پیر مرشد مے کور بارہا عرض حضرت نشو تہ لین دین کنسی نشو کاربار نشو زراعت نشو تجارت نشو عیال نشو ملازمت نشو دنیا کی جھنجٹ تو چھو راتس دوس آسان خدا سز تسبیحات کران تحلیلات کران ذکر و اذکارن مز کیا چھو آسان یوت ودان فرموہن یمو فرمو اور ژے چھ نہ خبر بشس لوکو بنومت پنن باب یم چھ یوان پریشان لات بشس دوس آسان ایندن گنہان منگان راتس آسان ایندن گنہان منگان پردگار یمن کاس پریشانی یمن کاس لاچی یمن کر یم پریشانی یہ چھ عالمی فکرت یہ چھ عالمی فقیری کہ دوس خلق خدا سیت یہند مشکلات مسائب بوزن راتس پروردگار عالمینس منگ منگ یہندن مشکلن مسائبن کر سہل تو امی چھس بہ بار بار دپان فقیری چھن تعویز نویسی تو فقیری چھن پان ون واک تعویز نویسی چھ فن اکھ فقیری چھ درد دل فقیری چھ درد دل مخلوق خدایک درد مخلوق خدائی فکر یہ تو یوت نہیں کہیں یہ مجھے ہاں پانے مریدین یس مرک صاحب کاشینی رحمت اللہ علیہ نے سوانیہ چھنا نیوی صاحب لیچ مز میں چھواری برو سپر مز مگر ذہن اس مجھے واقع تمشی لکھانے کی جائے بہت سیک دو پرنس
فقیر سندس صحبتس مز بہت دربارس مز بہت دبوس اوبر خود زبردست اینی کٹ گئی اوبر سیت یم اس چشموش تراوان کونی گئی چشموش تراوان تراوان کرمک آرز حضرت تی کیا جوادان فرمک نحوی چی چھینا خبر آج چھ ہندوستان کیم یاتری یور آمد گفا بالتل گفاس مسیح درشن کرنی یت لوگن رود تات چھنے رت کائل دڑان انسان اما تم کیا آسن کران تات آسن شین لوگم تات آس تول تات آس توفا تین دی خطر شس ملک رحمان اس مگار شوالی خدای موسم کر سازگار سبحان اللہ سبحان اللہ تین دی خطر شس مگار Ich bin ein Mann. بہ ہیک دعوا کرت مگر وترن تہ گژھ پتہ پڑ انسان امی چھ فقیری چھ دردی خلقی خدا ات منز کا امیر چھا غریب چھا لکٹ چھا بوڑ چھا مرد چھا زین چھا ات چھن یمن چیزن کن یوان وچھن ات چھ صرف اکس چیزس کن کی یہ چھ خلقی مرد زین چھن ات امتیازی سلوک امیر تہ غریب چھن امتیازی سلوک آلہ و بالا شن امتیازی سلوک آج چھو بس اکوئی کی یہ چھو خلقی خدا میدتنا حب اللہ بظاہر خلق آج چھو اکوئی آج چھو اکوئی پرمان سکر پرمانی ہی کی یم چھ خلقی خدا آت کے خلقی خدا اسمز اسنے اعتراض کرن لوگ کی فقیر نشی گسن امسک بنا گا نماز دن پڑا پتیانا نمیس کرنا نیاز چونکہ تہذن عقلن مزن سہ فہم سہ شعور سہ معیار ون کی تم ہکن فقیری عالم سمجھت یہ اگر کان دوست خدا پرمان لاگ نیک تو بد صالح تو غیر صالح تقوا گزار تو غیر تقوا گزار تیل چھنے بس پنس دربارس کرن دروازے بند چھس نہ کرن تیل چھو گوٹ تولن پرت کان تاکری مزیل کان تولن پت گیسی نفر ہاتھ مز امیس نیش آچون لائک اکا گیس نہ مگر خلقی خدا اس کیا بنتی خلقی خدا گونا فیض نیش محروم گونا یم کود گچن تصوف اصل موضوع چھ خلقی خدایچ فکر ہیت یمن تربیت کرن کیا کریں یل دروازے گو بان تربیت کس گئی اور یہ کام سنو اور بچت پانس نش دمو سن بہنے امس تر نہ کتھی فکر یہ کیا ہیت نیر پت یل صحبتس مز بہان چھکا صحبت صالحس مز بہان چھکا اگر یہ عبدار چھ اور یوان وریز بیوٹ اگر نہیں کہیں تو عب زور تو پینس ویس دون ورین بیوٹ عب دہ تو پینس ویس وار وار چھ امس اصلاح گھسان وار وار چھ امس تربیت گھسان یہ چھ اور انون تو یور کروس ایسے آب زمزم سے سران تو بس گو یہ گناہ نش صاف تو پاک اصل موضوع کیا چھ محبت خلق اللہ اصل موضوع چھ تربیت امس کرن اصل موضوع چھ امس تطہیر قلب کرن اصل موضوع چھ امس تزکیہ نفس کرن یل نہ کانس دت گنہگارس پانس بروٹھ کن یونے امس سن بوت بوچھت یہ کس کر تربیت یہ کس بنائے صالح تمی چھ صالحینن ہندس صحبتس مز یل یوان چھ گنہگار ایسن یا ثواب گار ایسن یہ چھ پننے پرمان امس تولن نیکوکار آسہ امس چھ اکھ پرمانہ امس چھ اکہ قسمچ تربیت گناہگار آسہ امس چھ مگر سٲرسٕے پیٹھ چھ آسان پردٕ
دوستانی خدایین تہ عارفن تہ صالحین ہند یہ نظر مزہ تیس نظر کہ یہ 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 معین آ سوری مگر یہ تربیت یہ کہ سرسے خلق خدائس پہ کرزو نا دوست خدائے ہند صفات صفتی طور یل وصف ترن اکس یہ انسانس مز اد ونان دوست خدائے ہند تم تصبی پھرنے سی امس دوست خدائے ونان دوست خدائے گئی اللہ تعالیٰ سن صفات امس مز یل امس وسان خدائے سن اک صفت کیا چھ ستار ستار العیوب امس صاحبی دلس مز تہ گھس آسن کیا یہ صفت کہ یہ گھس ہندین عبن آسن پرد کرن وول پرد پوشی گھس نا ہند ٹٹولن عب بر سر مجلس ہند عب کڑ نن تیل ما گھس تربیت گھس تیل تہ ہک تربیت گھس تیل تہ ہک اصلاح امس گھس اصلاحی احوال ہک امس گھس مریدن تیل کی اس لیے یہ امس وسیع نظر آسان وسیع قلب آسان عام لوگ کیا تولان پتہ گھس لوٹ کورمت ہوئے پہ گئی پیرس نش اور کیا کر لیں گے اگر یہ درواز گئے بند تیل کت گھن پہ یہ علامہ اقبال رحمت اللہ علیہ بندے حق خدا میں گیرت طریق علامہ اقبال سن کلام بندے حق خدا میں گیرت طریق آز میں شوت بر کافر و مومن شفیق بندگان خدائے ہند طریقہ کار آسان یہ بندگان خدا دوستان خدا صاحب دل صاحب عرفان طریقہ کار آسان یہ کہ آسان مے شوت بر کافر و مومن شفیق آسان کافرس پہ تہ شفیق مومنس پہ تہ شفیق کافرس پہ کیا آسان شفیق یہ خلق خدائے مومنس پہ کیا آسان شفیق امس یہ پن جگر پار کلمہ گو أمي تشو قرم لا إله إلا الله أمي سيد كيف شخص كيف رسيد يشي خالكي خدا أمي سيد تشخص نفرت عداوت بغزكي أمي تشو قطاران فكري أمي تشو سنبالان أمي تشو حينهين أمي تشو حينهين تربيت كران كاش أمي سيد دلق دريج تغسن يال ذهنش وسط غسس يال دلق قلبي وسط غسس بود تجيتي آغوش اسلام اسمس یہ فقیری کار فقیری یہ کہ پریت کنس پنس یت کن کوکر چھنا پوتن رٹان کت تل یہ رٹان یہ رنگ وچان وزل کس کرہن کس لیدر کس سارے دن ہو پھاش چھکنا دا اتھے کن اس شفیق مرشد چھنا یہ سارے مریدن رٹان پنس پنس دامنس پتہ کانس تقوا گزار ہاں امس قدر تیسی کانس گناہ گار امس ستس نرف نفرت یہ پیاران کرنا تو کم گر گمس میون تربیت صحیح تو یہ بنہا کمال چھا یہ کہ اگر لال اکھ گومت نال مز کن جائے ناپاکی مز کمال چھا یہ کہ اس دمو چونٹس تھوپ اوکن وچھن تو اس تھو بند چلو کن کمال چھ یہ کہ تراو یہ کھوڑ ات ات مز ناپاکی مز تی لال کھاڑون آب قطرہ اخ تراو یہ زوت نا بی ونو کمال کیا کمال چھا ات بچاون کن کمال ات ات مز ترائی تی صاف کر یہ کاری فقیری خلق خدائے چھلن مخلوق خدائے چھلن گلہن ہز آلائش دور کریں یہند قلب عشق رسول ست بھرن یہند قلب عشق مولا ست بھرن یمن راہ اسرات مستقیم تلقین کریں امی خاطر فقیران خدائے آسان پن ٹھکان قائم کرمت دربار قائم کرمت تکی قائم کرمت سجاد سنبھالمت خانقاہ نظامک اصلی مدعا مقصد تزکیے افراد کرن یہ اگر تھی تواریخ پریو ژودہن شتن ورین ہز تواریخ گواہ کہ اہل تصوفن کم کم بڑ بڑ اسلامی شخصیت یہ پید کرمن مز تزکیے نفس کرت تمن معرفت نور دت عالم منور کور تم طویل کت ات پہ گفتگو کرنس لگن ٹائم مگر دوستانی خدائے ات مخلوق خدائس امی شفقت کران کہ یہ خلق خدائے اگر خلق خدائے درواز بند کرو یم گسن گمراہی کن زیادہ اگر درواز یل تھو شفقت سان پیر کامل میون اس ات ون میون پیر کامل نا مرشد کامل تم دپان گڈ گھس کریں مریدس دل بری
کیا گئی اس کرن پت گس اس کرن دلبری کیا گئی یل آو یہ اپنو اپنو امس کیا حاجت ہوس اح دتس زون یل یہ حاجت دراس پت گس رٹن پانس سیت منسلک پت گس نی یل تراون یل منسلک روٹ وان چھ امس رہبری کرن ژاوک دنیا ژھاڑنی یت چھن دنیا ژھاڑن یت چھ اصلی کرن اخرت طلبی مولا طلبی عشق رسول ژھاڑن نوری معرفت ژھاڑن صراط مستقیم ژھاڑن وان گئی دلبری پتہ امس کرن رہبری یہ چھ تصوف یہ چھ صوفیزم یل تعلیمات یہ تصوف چھ تعلیمات گئی نا آز گئی تویز نسی نوی سکون اسے زیادہ روزان تو قومس مز ملتس مز معاشرس مز ونکس فقیر اگر کان صاحب دل تکن جائے آس تمس تہ مخالفت ہنگ منگس پہ کیوز دراصل کور تویز نویسو تویز لکھن والو یہ تصوف بدنامی اعلی تویز نویسی تو تصوف چھ پان ون کہیں دور کا دور کا بھی سامنا نہیں دور کا بھی آپس میں کوئی واسطہ نہیں ہے تصوف چھ معرفت وت تصوف چھ سلوک وت تصوف چھ عرفان وت تصوف چھ عشق وت تصوف چھ صراط مستقیم وت تمے چھ صوفیانی کرام خانقاہی نظامس مز تم تشکیل افراد کران یہند کردار بناوان یہند عادات بناوان یہند اذہان بناوان یمن فکر دیوان یمن صحیح سوچ دیوان یمن تطہیر قلب کران یمن تزکیہ نفس کران پتہ ایسک سماج خاطر بناوان تم تم اسلام خاطر تم تم اسی کول اس تھوان تیار کرت یمو اسلام ونیک تان چھ زندہ تھومت یمو اسلام ونیک تان چھ زندہ تھومت پیرنی کور نہ تیار حضرت خواجہ معین الدین چشتی یہ چھ نہ صوفیزم حضرت شیخ سیدنا شیخ عبدالقادر جیلانی سی شخصیت کم کر تیار تمس تہ مرشدی پت کن حضرت امام غزالی سی شخصیت کم کر تیار تمس تہ مرشدی پت کن حضرت نظام الدین اولیاء سی شخصیت کم کر تیار تمس تہ مرشدی پت کن حضرت عالمدار ملک کشمیر یہ کم کور تیار امس تہ مرشدی پت کن حضرت سلطان العارفین سی شخصیت یہ کم کر تیار یہ تہ خانقاہی نظام سی جڑت خانقاہی نظام چھ یہ عرفان تو معرفت تو عشق تو صراط مستقیم وت ثاڑ امی صوفیان کرام یل خلق خدا نقاق یم چھن وچھان گناہگار چھا ثوابگار چھا یم چھ وچھان یہ چھ خلق پتہ چھس پانس دامنس تل دیوان ابن تھوان پیتھ پردہ سرسی تاکہ امس گژھہ پگہ نہ کالکت نہ کالکت گژھس کن نت کن ساتہ اصلاح اور یم اب پینس ون یہ بن صالح انسان اصل غرض چھ آسان دوستان خداین یی خانقاہی نظام مقصد تو مدا تہ اس وی محفوظ گو امے خاطر اس وچان چھ نا تی اس خدا گروپ اک دربار اندرابیا ات مز اتمی نوجوان طبقہ چھ نمبر چھس بہ رٹان پانس کھان بہ چھس گی نہ قسم خدا تب چھ مے حاضر نظر خدا رسول خدا نہ نام نہ نمود کے لیے نہ شہرت کے لیے کسی چیز کے لیے نہیں بہ چھس دپان یس زن خانقاہی نظام اصل مقصد اس اہل سنت وال جماعت چھ تمہ نش دور سانین جوان نش چھ خانقاہی نظام کتھی واتان امس چھ فرصت کنس صاحب دلس نش بہنچ کنس سجاد نشینس نش بہنچ ہاں گر کیا چھ موبائل کھولان نوٹہ واد کت پہ خرچاوان موبائلس سم چھ امس فرصت اگر یہ گری یتک درو سلسلہ وار مے چھ انشاءاللہ کورمت ارادہ کہ سلسلہ وار آسن ہفتس مز آسن یا ریتس مز آسن زٕ ژور بیانات صرف تصوف تزکیہ نفس روحانیت کہ لحاظ یا یم مختلف سلاسل چھ آمت یہند لحاظ آسن چلان بیانات وہن منٹن ترہن منٹن اڑ گنٹک ژتجہن منٹن ہند پتہ آسن ات گروپس مز گژھان یا یوٹیوبس پیٹھ یوان یم سانی منسلک یم نوجوان چھ سانس دائرس ست یم یل وچھان آسن اگر نہ مے چھ فرصت تیز کہ یمن ہیک بہ زیادہ ٹائم دتھ مگر امہ ذریعہ ہیک بہ یمن ٹائم تاکہ کانس گژھہ نا تربیت کانس گژھہ نا اصلاح کنس ترنا فکر یہ خانقاہی نظام چھ کیا خانقاہی نظام مقصد تو مدا کیا
امی خاطر شی بنومس اس لیے یمتی یمن گری اینڈرویڈ چال چلانا سی اس نوجوان اگر نہ بزرگ چھ چلاوان گری یمن لکٹن آسی تم گسنے نمبر لکھناوی نمبر کر بو نوٹ تمن اس گری بہت واتان تزکیے نفس کرن کے اسے اصلاحی بیانات تا خان خان کے نظام کیا گو یا روحانی بیانات یہ تزکیے مرحل وار طریقس مز چلان انشاءاللہ تصوف کن موضوعاتن بیٹ بیا غرض و غایت چھ مہ پت کنتی امی انما الاعمال بالنیات مے چھ نیت یہ اور کیا سوچ بیاکھ توکن چھن وچھن ونی اس کیا حضرات کھوزا ادا سن از گستا سن سوشل میڈیا ادا چھ پتہ آسان یا چھو ونکس عالم اسلامس پرزلون تارک پروفیسر ڈاکٹر تارک قادری اڑیو چھ آسان فوجیت یز تھمز بہ بقایات چھن کی بجز اوتر وچھن پنن نہ ونا بریلوی حضرات چھ تم تہ تھمن ڈی پی ایس لگیت قادری پادری مرتد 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 جو نہ مانے وہ بھی مرتد یم گئی پانی تمو بخشوس عالمی اسلامک نصیر تابون تارک ونکس اس عالمی اسلامس یم ونیک تان باشت کتاب دت باشت کتاب یم چھ نہ وانے نکس کتھے چھ لکھنی پتہ گژھ سہ بازرس مز وترین سہ گژھ پتہ نیری آسن گژھ نہ ضعیف دلیلو سی آسن کی اس ونکس انٹرنیشنل سطحس پہ کم کر یہ مخالفت پہ زن لکھن پانچ دہ کمیٹ فرد صبس تہ ادل بدل تو تمہ سی یہ پکون کارا اتھے کن سمندرس منہ نجاست تہ ویپان چھس نا ویپان سمندرس منہ ٹھوٹ تہ ویپان یہ شہر سوری ٹھوٹ کت گھان پہ جہلمس منہ یہ جہلم کت چھس نوان اس لیے گھس وہ سی قلب کریں پت مے غرض و غایت کہ اہل سنت وال جماعت اس خانقاہی نظام نش دور چھ گسان یہ سون نوجوان اگر زیادہ تان پیغام وات کم از کم یہ اس پن مریدی دائرہ چھ یمن نوجوانن تان آشا واتان خانقاہی نظام کت امی خاطر کھولی ات چھ اجر یل نیت آس ٹھیک اجر چھ دن وول ذات پاک حضرت سہ چھ ضائع کران یم چیز تو بہرحال بہ کرہا مزید کی کت وقت ووت واریہ شین چھ انتہائی دور چھ واتن نماز تہ ون پرنے ون لگہ گنٹ کھنڈ یتن دعا چھ کرنے اس لیے کر بہ اتن سہ اختتاب کہ مالک رحمان دین اس بوزن پتہ عمل کر توفیق وما علينا إلا البلاغ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.